السلام عليكم. الفيلسوف قال لك انا نفهم الديب لما منين يكون ياكل في الخروف تسيل اللعاب نتاعو. انت بتتكلم جد انت؟ بالدارجة يريق، هو ياكل في الخروف يتلدد، اما الخروف ياكل فيه الديب هو اللعاب نتاعو تسيل، هو يريق ويتلدد لان الديب ياكل فيه. اضحك محمد، اضحك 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 عبد الله، اضحك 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 يلعن اضحك. اليوم الجزائر علاه خطيره؟ لان الجزائر ما فيها ما عليهاش مديونيه. دي علامة من علامات الشعب. ما عليها حتى دين في كل افريقيا وشمال افريقيا. مستقلة بمواقفها. مستقلة مواقفها، لان واحد ما يستناش فرنك، اللي يسال يجي يخلص. ما قلتي عيب، كلامك هو الكبير. هو في التسعينيات، قبل التسعينيات كانت الجزائر تتكلم باسم ثلث البشرية. الله اكبر عليك، ايه الحلاوة دي؟ ايه الحلاوة دي؟ انت اللي ايه؟ انت اللي ايه؟ اللهم صل على حضرة النبي، انت جبت المعلومات دي منين؟ وكلمتنا في الجمعية العامة تاع الامم المتحدة، كلمتنا هي اللي تفوت، وبكلمتنا اللي دخلنا الصين في الامم المتحدة. الافارقة، كل الافارقة طالبين باش الجزائر تلعب الدور تاعها. انا نحذر المواطنين من هالفيسبوك، جاي من دولة ما تبغيناش الخير. انت بتضحك ليه يا عم؟ انت بيكذب، ده بيكذب يا راجل. أما بالنسبة للقضية الفلسطينية فلا بد من القيام بالدولة المستقلة في حدود 67 وعاصمتها القدس الشريف. قلبك عامر بالايمان، لا اله الا الله وحسبي الله ونعم الوكيل. وأعلن رسميا عن افتتاح الطبعة 19 للألعاب البحر الأبيض المتوسط بوهران 2022. وانصارة كبيرة هذه. تحيا الجزائر. المواطنين ما حبوش يلقحوا رواحهم يعني. ماشي ما حبوش يلقحوا روحهم، انا نحذر المواطنين من هالفيسبوك، جاي من دولة ما تبغيناش الخير. قال لي يدير ال vaccin غادي يموت، قال لي يدير ال vaccin يفقد كذا، قال لي يدير ال vaccin يصاب بالعقم. عرفتي شي، انا من هاد الكلمات كيبدا يطلق هاد الكلمات كتجيني التبوريشه، كيجيني. ايه، باش الجزائريين ما يديروش ال vaccin وتوقع كارثة صحية. انا كاع الناس اللي داروا ال vaccin، انا درت ال vaccin الحمد لله، ما كان حتى ما يطرح حتى مشكل. Du calme. باش توصل المناعة الجماعية، l'immunité collective، يخصك بالاقل 60 65% تاع الناس يكونوا متلقحين. حلوة. شحال وصلنا اليوم؟ ما ناش رانا في ندور حول 20% تقريبا. ها شنو هي؟ عاود عاود. وطنيا بالنسبة للعاصمه شوية اكثر، بالنسبة للعاصمه، العاصمة لازم نوصل 2,500,000 واحد. هل هو مواطن فيه ملقح. اقبال يعني حسب المعلومات؟ فيه اقبال دروك، لان شعروا الناس شعروا بالخطر، والخطر والشعور بالخطر تغلب على الاشاعات. ولكن نقول لهم ما ديروش على الاشاعات، راهم العلماء نتاعنا في الدين صرحوا الفتاوى قلبك عامر بالايمان، لا اله الا الله وحسبي الله ونعم الوكيل. وهذا واش انت تجي واحد يقول لك فيها، راك عارف شكون هذا؟ راك عارفه اولا لا كان من الجنس الفلاني ولا الجنس الفلاني ولا الجنس الفلاني، عارفه ولا كان كيف؟ انت الكلام اللي يقولوا لك الناس الاطباء نتاعك هذا ما ديرش عليه ودير على فيسبوك. فيس واحد anonyme ماكش عارف وما باغيلكش الخير، c'est sûr ما حبلكش الخير. الناس اللي تلقحوا واش صرا لهم؟ هذا هو. أنا نتمنى هذه فرصة، نداء الأخوات والإخوان. المواطنات والمواطنين باش تكون هبه قوية بالنسبة يمشوا للتلقيح. سير الله ياخذ فيك الحق، الله يعطيك طيارة العشاء والناس كتعشى. لان التلقيح اولا، هذا المشكل تاع الاكسجين هذا كاع ما يتطرحش، لان حتى لو كان يحكم الكوفيد يحكمه بصفة خفيفة comme une grippe sévère، mis à part quelques rares cas. اي انت روح دير التلقيح تاعك، ما فيش مشكل فيه هنا. على دولة. تحيا الجزائر.